بسم الله الرحمن الرحيم شروع الله ناما کے باز مہربان و سکین رحم کنو کنت تبت يدا ابي لهب وتب ابو لهب دوئیں دست پروشتن تو مرگا سر بود ما اغنى عنه ماله وما كسب نہ اس یہ مال شکاراحت کو نہ اس کٹو کمائی سیصلا نارا ذات لہب ہا زود مت جنبلا سے ہاسا کپی ومراته حمالت الحطب و یہ جنین ہم کے دار چنو کنت فی جیدها حبل من مسد ہا یہ گردنا چا مچ پیشا ریستگین سا دی بھی